بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. نواصل معكم مع سلسلة دروس في الاهتزازات. لازلنا في le premier chapitre وأيضا في le premier exercice sur le calcul du degré de liberté. واليوم مع la cinquième figure, la figure E. La figure E اللي راهي أمامكم محاطة بالأزرق. لاحظوا معايا أنه فيها une tige de masse M, une barre de masse M. وعندي هنا un cylindre de masse grand M de rayon R. Le disque هذا راهو fixe في le centre de rotation تاعو, في le centre de gravité. Donc يقدر يدير des rotations autour du centre de gravité avec un angle phi. La relation يعني هدرتها كاينه relation entre la barre et le cylindre à travers une tige de masse négligeable et rigide. rigide معناه indéformable, غير قابلة للتشوه, غير قابلة للانضغاط أو للتمدد. Donc عندي تربط بين le point A ou le point B. Il est demandé de déterminer le degré de liberté du système. رسمت الشكل أنا عاود رسمته باش يجيني واضح. إذن أول حاجة قلنا la première étape هو le calcul de nombre de paramètres total. nombre de paramètres total اللي نلاحظوهم في السيستم نتاعنا. لاحظوا باللي عندي la rotation de la barre θ et la rotation du cylindre phi. Donc on a deux paramètres. Nombre total de paramètres est égal à 2. الآن نروحوا نشوفوا liaison. Est-ce qu'il existe une liaison cinématique ou géométrique entre ces deux paramètres ou non? احنا ننطلقوا من مبدأ تاع une tige, هذه une tige rigide غير قابلة للتشوه. Donc كاين un certain déplacement, une certaine relation imposée. هذه la relation واش تقول le déplacement du point A لازم يكون يساوي le déplacement du point B. هذه هي الفلسفة اللي ننطلق منها. مادام AB c'est une tige rigide, هذه AB مثلا, donc واش لازم لو ديبلاسمون كي نطبع منها 1 سنتيمتر, منها هذا يخرج 1 سنتيمتر. تقدرش تطبعو منها ب 1 سنتيمتر يخرج لك منها ب 2 سنتيمتر, الا اذا كان غصر حاجه الاستيك ممكن, لكن حاجه ريجيد تعاود تردو 1 سنتيمتر يخرج ب 1 سنتيمتر, تم ب 1 سنتيمتر يخرج 1 سنتيمتر. Donc XA est égal à XB. Donc il suffit de déterminer واش هو XA واش هو XB. XA واضح, هو هذا لو ديبلاسمون. هاي لا تيج في لا بوزيسيون ديكيليبر, هوب وديبلاصا, هذا هو XA. لازم يكون يساوي XB اللي هو القوس هذا, القوس اللي درتو كي دار. دونك لو سيلندر يدير دورة, يجبد لا تيج وتجبد معها لا ماس. دونك لازم يكون واش دارت القوس هذا اللي مشاه اللي درتو السيلندر يساوي بالتقريب ان ديبلاسمون. دونك نشوفوه واش هو. تبعوني مليح انا باش نفهمكم انا واش يصير, انه كاين حاجه تقريبيه, لانه دائما رانا في لي بيتي زوسياسيون. لا تيج تكون هنا ثم تدنا تولي هنا, وكونسيديرو باللي هذا القوس, كونسيديرو باللي هذا لو ديبلاسمون يساوي هذا القوس. هذا كل ما في الأمر. دونك كاين إن أبروكسيماسيون. هذا تقريبا الديبلاسمون هذا تقريبا يساوي القوس هذا. دونك القوس إكس بي, دونك خلاص قدرنا نعرفوه مادام قوس, دونك يساوي ار فوا في. هذه مفروغ منها. الآن بقى لنا لو ديبلاسمون إكس أ. إكس أ راني نلاحظ بلي عندي ان تريونغل. نكبرو شوية, لاحظوا بلي عندنا ان تريونغل هنا.
ان تريونغ تيتا زاوية مقابلة والوتر هو ال. دونك اكس ا واش راح يساوي؟ راح يساوي ال سينوس تيتا. x est égal à r sinus θ. Comme on a des faibles oscillations, donc r sinus θ est égal à l θ est égal à r phi. Donc on dit r phi. Donc on dit une liaison. Donc le nombre de liaisons est égal à 1. Donc ce qui implique que le degré de liberté est égal à 2 moins 1. Donc est égal à 1. إلى هنا ينتهي هذا الفيديو. إلى فيديو آخر إن شاء الله. استودعكم الله. السلام عليكم ورحمة الله وبركاته.